بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اچی آواز نال تمام احباب ٹھر ٹھر تے آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات تے درود سلام پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ شالا بخت اقبال کمال ہووی، شالا بخت اقبال کمال ہووی، اے لج پرور لجپالا، تیکوں رب اکبر محبوب بݨائے، سرور مخدوم نرالا۔ سݨ حال کنگال بے حالیاں دے، سوہݨا چن مطلب دے لالا۔ آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل تے زلفیں والا۔ آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل تے زلفیں والا، واللیل تے زلفیں والا۔ شالا آقا یا رسول اللہ، یا حبیب اللہ، ہݨ آمد نی چماں پیر تیݙے، لب کھل ویسن جݙاں توں آسیں۔ میݙے دل دی مادڑی کوٹھڑی دے در کھل ویسن جݙاں توں آسیں۔ جو گزری رات میں اجڑی دی، ݙکھ بھل ویسن جݙاں توں آسیں۔ نہ شاد میں کملی بھولی کوں، لڳ مل ویسن جݙاں توں آسیں۔ کڑی دنیا تے فانی جہان اے، ہوندا سڄݨاں دا ٻہوں ارمان اے۔ جیکوں سمجھ آندی پئی اچا آکھو جو سبحان اللہ۔ او کڑی دنیا تے فانی جہان اے، ہوندا سڄݨاں دا ٻہوں ارمان اے، ہوندا سڄݨاں دا ٻہوں ارمان اے۔ ودا کردئیں توں فخر وݙائی، ودا کردئیں توں فخر وݙائی، رلے ہوسن بھیݨ نہ بھائی، رلے ہوسن بھیݨ نہ بھائی۔ تیݙے ہوسن جنگل ٹھکاݨے، تیݙے ہوسن جنگل ٹھکاݨے، سڄݨاں دا ٻہوں ارمان اے، اوندا سڄݨاں دا ٻہوں ارمان اے۔ اور توڑے حافظ نہیں کہیں کم دا۔ چا سبحان اللہ۔ شاعر نے تحیر دا اظہار کیتے آخر دے اندر کہ نبی سئیں وسیلہ بݨا تے شاعر نے تخیل دا اظہار کیتے۔ توڑے حافظ نہیں کہیں کم دا، ہے آسرا عربی دے دم دا، ہے آسرا عربی دے دم دا، جیڑھا مالک عرب و عجم دا، جیڑھا مالک عرب و عجم دا، کل نبیاں دا سلطان اے، اوندا سڄݨاں دا ٻہوں ارمان اے۔ میرے نہایت ہی واجب الاحترام میرے بزرگو دوستو، سب توں پہلا حمد، ثنا، تسبیح و تہلیل اس وحدہ لا شریک ذات دی، اس توں بعد لا تعداد، اݨ ڳݨت، بے شمار درود و سلام آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے۔ میرے پیارے، اے موت دا تݙا ہے، مختصر جہیں حاضری ہے۔ تے میرے برادر مکرم خطیب پاکستان سماع اہل سنت علامہ قاری محمد اسد اللہ سعیدی صاحب، آپ اپݨے سوہݨے انداز دے نال، سوہݨے طریقے دے نال سوہݨا بیان انشاءاللہ ساکوں سݨیسن اور تہاݙے ساݙے دلاں کوں منور کریسن۔ انہاں دی وی حاضری تھیسی، میری وی مختصر جہیں حاضری ہے۔ اللہ سوہݨے فرمائے، کل نفس ذائقۃ الموت، ہر ہک جاندار چیز نے موت دا ذائقہ چکھا ہے۔ ہر ہک جاندار چیز، جتنے حضرت آدم کنوں گھن تے ہیں ٹائم تک ݙیکھو، ساݙے عزیز عزیز، اقربا، رشتہ دار ہن، ساݙے پیارے بھرا ہن، کہیں دا والد ہئی، کہیں دے دوست ہن۔